فرع فرتا أتبرع خاطر قبل تخدين كم وي خاخي ساعات يابك معتبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقول تخدينكم ويخم كيبو كندينا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية دهلا قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحون قربان كونكم مدبات وانا وقداي تكاتل زلوهم زي خبركم استفرالي وانا وقداي حزلكم متيالله كم تلمود لايك هيترسعوهم سبسكرايب كيغوركم تيوخا سبسكرايب غورو اندابلنا انا سلطلو يتكاتلني بالبي مسكن نايلوم ارستنا اب محبراوي هوت زوتكوري يخون نخيت كبنا هاجر جرمن نجمر اب جرمن مچم اوارح زينا غيرا زلا نيزا وصعتي حافتنا خوينو تدغاغامي حدث ارستي اموص ايزركب تمالي جوسياس دندن توب اب جرمن كابزلو منسيات مالتو قال حبريتا زرغيحلو اسكا ناي قرب دقايق كسمعكم مو بفلايتا اقداسي تزبلكو ارست كلاتنا كنمهار الله زلنا قداي كنتنقق الله زلنا قداي نسمع زي اسمرهم ذا سبزيا ذا منقص السماوات وارثا مالت كل قراريصو دربيوا بزبحال زلو مالتي تاناي ورح 10 حد ناي زحلف عمتي حداش قال كيمسلكم تاناي زحلفت نخلاتنا ذا سنبتنا فصاميا كم طرطر مالتي ادغواليا اب اثيوبيا نيرا كاب اثيوبيا الى زنتيوا دك حدا عديو كلتيو مالتي دك حدا عديو بتي كساب حجي تمرمرتي مول صصي حبريتا وصيو مزلو دك حدا عد خوينم تي قندي صقم زنبرها بسدراز مصباسي بسدراز مصخل كلخو اتا اديو نتا قلعه سلازي تفوتوا زنبرت سلازي تقبلت عب ولدنا هم نفلطو قرب صقمات الله صقمات كبل كلخو اندحر نسخه محنت قال تمرعي خايا اديخا اند حبيت فتوى خوينا اديخا مساي تزاربنيا اديخا طراي دي كونس ابوخا مبزحتو غنريو ادي تي كمز اب كمزات تمص تادي مبزحتو عبلال نتر مالتي ايزوم كلتو غداي اندحر مصينا خا لقع خمو خا مبزحتو تادن حبيت فتو اندحر خوينا اند حبيت دل خوينا نعخا ايتي قدسن كان معناتو نعا سلازي تفتو كوم عينت كا نايزوم كلت غداي يو اتا اديو ولاديتو نزي طرطر تباهيلو اب كاب اثيوبيا متيوم اب بيت مأسرت اثيوبيا مازلو نزا قلعه كبرعوا ايتدل نيرا مالتي كولدلا ايتدل نيرا بسو كن كاب قدم سلازي فلطا زنبره كمتي مرمرتي اوصي مازلو مالتي كاب قدم فلطا سلازي نبره يو حيزوا طرنيفوا انا دنتيوا مالتي اديو كن ايتقبلو نيرا كوم سلازي خونخا بأسي فترة لهم يرو خليتيهم مالتي ولا بزي جرمان آتيم خلو ترادي كونس ولا بإثيوبيا خلو بأسي فترة لهم يرو اوكي خبرات تعذبتي زاناي ادي اسبل زلاكوا حجي استمع زلخو تاناي اب اثيوبيا كلا نسو اب جرمن كله باسون يرميم قال تبلون كلا اي ثالث غيزه قال استمع زلخو ادمحجون قال سباتكم كل سميع ولا كومنتون تدغاغامي صحفي اغري منقدنا توم بروسس تصبيو زلخم امنا باسي يبزحالو انت دا اخوينو امنا مجقጫق بزحالو انت دا اخوينو معدو كلخا ነገራት بمعدو موداون اقداسيو مخنياتو ማለት ገለሰብታዩ እስኪ مساعتوت يحيش خون ወይ مساعتوت تفقري مستراخو يحيش خون ገለብል እንዲ ግን ገለገለ ነገራት ቁርብ ምልክቱ ቡኻዮም ክሳብ ምፍታሕ ትበጽሕ ትኾንካ ማዕዱ خلኻ ሰባት ዝዓርቁኻ ትኾይኖም ባእስ ዝበዝሕ ትኾይኑ ባእስ ክሳብ ሰብ ዝፈልጦ ትኾይኑ ቆይቋ ገለ ዘሎ እንዲ ዝትቋያቕ ትዕርቕ ኣብ ናይ ማዕዱ ሓዳር ናይ ማዕዱ ፍቅሪ ዘሎ እዩ ማዕዱ እንዳነበርካ خلኻ ማዕርኹንዱ ክሳብ ሰብ ዝፈልጦ መብዛሕትኡ ሰብ ተዳ ባእስን የርሜን ብብዝሒሉ ዛቃል ደጋግማ አሉ ኮይኑሲ ማዕዱ ማዕርኹም ትባእስ ትኾንካስ ግድን ኣይኮነን ፕሮሰስ ክትቅጽሎ ዘለካ ማዕዱ ከማን ተሓይሽ ማለት እዩ እስኻ በዚ ኾንካ ይርዳእኒ እዩ ብዙሕ ወጻኢታት ጌርካላ ኢኻ ንመርዓ ገለ ብዙሕ ገንዘብ ኣውጪኻ ኢኻ እሞ እንተ ዳ ሓዳር ጭቅጭቅ ባእስ ዝበዝሖ ኮይኑ ካብ ኣብዚ ኣምጪኻያ ኣብ ምቅታል ገለ ተኣቱ ንምንታይ ብማዕዱ ዘይትውድእ ተን በአፍሪካ ዘለኽን ደቂ ንስትዮውን ተመርዒዮ እንዴ ጽምም ኢላ አቡአቴስ ወላ ድላይ ይገብር ተጸሚመ ወላ አቴ ድላይ ይገብር ገለ ካብ ምባል ተዳአት ሓዳር ከም ዘይ ትኸውን ገለ ትሪአ ኣለኽን ኮንክን ምልክታት ይበዛሓሉ ትኾይኑ ገለ ነገራት ይበዛሓሉ ትኾይኑ ብማዕዱ ውድእ ምባሉን ኣይትጽላእን ያ ግድና ይኮን ፕሮሰስ ሳይልክን ክትመጻ ዘለክን ዝገርመኩም ኣብ 2 ዓመት ብዙሕ ከም ኣጋጢሙሎ ብዙሕ ክብለኩም ሲ
بقى تبقى اسمس بزحي قال خمزي يكون فلوتس زفلالي بتعم بزحات الله بتعم بزحات جنات بروسس كي سلطن كي مصا خلوا قال بعد زودو الله مالتيو انا خو مزح شو خويني يسمعني تدا باسنات كحساب سب زفلطو حساب سب زاربولو تخوينس منتي اخا معدو خلخا زي زود مالتيو ካልእቲ ብዛዕባ ስድራ ቤት ዝዛረቦ ዘሎ ግን ዝኳ ብዙሕ ሰውን ክዛረበሉ ዝሓሸ ኮይኑ ይስማዕኒ ምክንያቱ ተደጋጋሚ ዘጋጥም ኣብ ብዙሓት እዮም ከይትግረሙ ብጣዕሚ ብዙሕ ዘጋጥም ማለት ኣብ ኤርትራ ከልና እኳ ሓማት ኣንቲ እንታይ ኣንቲ መርዓት ፅባሕ ትኾነ ሓማት ንዕልቲ ሕማም ኩሩምቲ ገለ እዚ ናይ ፋሚሊ ጉዳይ ቀሊል ከም ዘይኮነ ኣብ ሓዳር ንፈልጥ ነርና ኢና ኣብ ሓዳርሲ ሓማት ወይ ንዕልቲ ገለስ ቀሊል ከም ዘይኮነ ኣብ ኤርትራ ቆልዑ ከለና ትሒዝና ንፈልጥ ነርና ኢና ኣብ ስደት ግን ምስቲ ማዕዶም ፍለድና ዘይነብር ገለ ዘይነብር ሲ ክሳብ ክንዱ ጽልዋ ክፈጥር ኢለስ ኣነ ይሓስብን ነራ ኣይርዳእን ነሩ ግን ብዙሕ ኣሎ ከይትግረሙ ኩሉ ሰብ ኣብ ሜዳ ወፂ ሽጉሩ ስለ ዘይገልጾ እምበር ብወገን እንዳ ወድድዩ ወይ እንዳ ጓልዲ ገለ ብዙሕ ኣብ ሓዳሮም ዘይሕጉሳት ብዙሓት ኣሎ በቃ ብጣዕሚ ብዙሓት ሰብሲ ኣብ ሜዳ ወፂስ ከመይ ደሞ ብዛዕባ እንዳ ሓሞይ ከምዚ ክዛረበ ብዛዕባ እንዳ ሓሞይ ከመይ ለ ከውጽ ገለ ይሓስብ ኮይኑ ወይ ንሰብ ስለ ዘይዛረበሉ እምበር ብዙሕ ዘይሕጉስ ሰብ ኣሎ ብዙሕ ዘይሕጉስ ሰብ ኣሎ ኣነ ርግጸኛ እየ ኣብ ብዙሕ ሲ ከምኡ ሰሚዐ እንታይ ዝምባል እየ በቃ ኣብ ስደት ኢና ዘለና ምስ ስድራ ቤትና ይኮንና ንቕመጥ ዘለና ወላ ብዓድና ሃልውን ተዳ ሰብ ሓዳር ገይሩ ቀዳምነት ሓዳር እዩ ክስርዕ ዘለዎ ተዳ ቀዳምነት ሓዳርካ ክስርዕ ዘይትኽእል ትኾንካ ቀዳምነት ናብራኻ ክስርዕ ዘይትኽእል ትኾንካ ኣይትመርዖ ነድኻ ሓወላ እንዳሓወልካ ኣብ ስደትካ ንበር ተዳ ኣነ ስድራ ጥራይ ዝሰምዕ ትብሉ ኮንኪ ኣይትምርዓው ብስደት ስደት ኮንኩ ተሰሪሕኺ ንስድራኽ እንዳሓገዝኪ በቃ ንበር በይንኽ ንበር እዩ ሓዳር ተጌርካ ግን ኩላካ ስድራኻ ገዲፍካ ብሓንሳብ ትነብረሉ እዩ በቃ ሓዳር ማለት ሲ ንኻልእ ኩሉ ነገር ገዲፍካ ትነብረሉ እዩ ብዙሓት ኣለዉ ምስ ስድራ ቤቶም ብሰንኪ ዝሓዝዋ ጓል ዘይሰማምዑ ብዙሓት ኣለዉ ሕጂ ፀገማበ እዩ ዘይሰማምዑ ከለዉ ወላ ሓዳሮም ዝሰርዑ ብዙሓት እዮም ክቡራት ተዓዘብቲ ባዕሎም ፈልጡ ስድራና ማለት ሲ ባዕሎም ፈልጡ ዘይኮኑስ በቃ ስድራ ቤትናስ ዶቦም ክፈልጡ ኣለዎም ኢልካስ ዶብ ናይ ስድራኻ ትውስን ማለት እዩ ንምንታይ እዛ ዘረባ እዚኣ ዘግፋሓ ዘለኹ ገለ ሰባት እውን ኣለዉ እንታይ ይገብሩ መስለኩም ጨኪኖም እዮም ማለት ሲ ሓዳር ይሕሸኒ ኢሎም ሓዳሮም መሪፆም እዮም ግን ሕነ ዘለዎም ከምዚ ነታ ጓልስ ብሰንኪኹካ እዮም ስደይ ተቐያይመ ብሰንኪኹካ እዮም ምስ ሓወይ ክስተ ተቐያይመ ብሰንኪኹካ ምስ ስድራ ቤተይ ተቐያይመ ገለ ዝብሉ ብዙሓት ኣለዎ ወስን ያ ሓዳር ተኮይኑ ሓዳር ክኾን ኣለዎ ስለዚ ሲ ህልኻ ይተውፃዮ ወላ ዘረባ ኣዲኻ ባዕላት ፈልጥ በቃ ኣነ ኣዲያ ይሰምዕኒ ገለልካ ሓዳርካ ትቕፅል ተለኻስ ግን እቲ ሕርቃንሲ ክህልወካ የብሉ በቃ ክትቅበሎ ኣለካ ብሰንኪኹካ ይትፋለየ ወይ ደቂ ኣንስትዮ ኮንክ ንወዱ ከምኡ ብሰንኪኻ እኳ እየ ምስ ስድራ ይትፈላለየ ብሰንኪኻ እኳ እያ ከምዚ ገለልክን ኣብ ውሽጢ ግን ሕነ ክትሕዛ የብልክን ድሕሪኡ እሲኡ ናብ ምቅታል ናብ ገለ ዘብፅሕ ማለት እዩ ብዝኾነ በቃ እንታይ ሞ ማለት ንሕና ዶ ክንምዕድ ኮይና ዘጋጥም ንሕብረኩም ኣለና ነናብራኹም ግን ባዕልኹም ሕሰቡ ማዕረ ኣብ ምቅታል ከም ዘብፅሕ ትኾም ነገራት ከዓ ምስ ጭብጥ ነምፃልኩም ኣለና ስለዚ ሰብ በቃ ኣብ ሓዳር ዘሎ ኣፍልጦ ኣብ ሓዳር ዘሎ ርድኢት ክዕብኽ ክኽእል ኣለዎ ክብለኩም ደሊ ዘረባ ብዚሐ ናፍቲ ዝተፈላለዩ ዜና ብዛዕባ ዝሓፍትና ዘሎ ንስገር ምክንያቱ እሱ ዘረባ ናይ ድዩ ይሰምዕ ነይሩ ኣብ ዘሎ ሕጂ ትፀገም ማለት እዩ ኩሉ ግዜ ብርእስኻ ዳ ክትከይድ ኣለካ ልክዕኒ ናይ ወለዲ ዘረባ ክትሰማዕ ኣለካኒ ናይ ወለዲ ዘረባ ግን ንዓኻ ንቐፃሊ ኣየምብረካኒ ምክንያቱ ንስኻ ኢኻ ነቲ ሓዳርካ ትመርሓ ያ ድሓር ከዓ ሲ ንኣብነት ኩሉ ሰብ ኣደይ እንዲ ዝብል እዋ ኣዴኻ እኮ ንውላዳ እኮ ጥዕምቲ እያ ማንም ኣደ ንውላዳ ብጣዕሚ እያ ኣለዋ ነው ግን ንሰይት ወዳ ከመይ እያ ፈላለያ እየን ኩለን ኣደ ንሰይት ወደን ሓደ ዓይነት ኣረኣእያ የብለን ያ ኩለን ኣደታት ንጓለን ፍሉይ ፍቕሪ ኣለዎን ንጓለን ኩለንሲ ንጓለንስ በቃ ብጣዕሚ እየን ዝሓስባ ነው ንሰብኣይ ጓለን ግን ኩለን ኣይኮነን ሓደ ዓይነት ርድኢት ዘለዎን ሓደ ዓይነት ኣረኣእያ ዘለዎን እዚ ክነስዕሉ ክንክእል ኣለና ኣዴኻ ወይ ኣቦኻ ይኮኑ ክመርሑልካ ልክዕኒ እቲ ሓሳብ ክትሰምዕ ኣለካ ተኽብሮ ኣለካ ንወለድኻ ባህርና ስለዝኾነ ማለት እዩ ወይ ባህልና ስለዝኾነ ኣደይ ከምዚ ኢላትን እሞ ኣደይ ኣይፈትወታን እሞ ወይ ኣቦይ ኣይፈትዋን እሞ ጠቕላላ ነዚኣ ክገድፋ ኣለኒ ኢልካ የብልካ ምክንያቱ እዚ ምስኡ ዝሰማዕ ስለዘይኮነ ከምዛ ቀዲሞ ዝብልክዎ ናትካ ርእሲ ተኣማንነትካ ጌርካ ትከይድ ኣለካ ውሳኔኻ ክትውስን ኣለካ ስለምንታይ ኣደይ ትፈትዋ ዘላ ስለምንታይ ኣፀልዓ ዘላ ስለምንታይ ኣቦ ኣብዚ ዘሎ ትፀገም በዚ መሰረት ከዓ ብዙሕ ባእሲ ነይርዎም ኣብዚ ክወፁ እውን ትባእሱ ቁፅልዎ ነይሮም ሰማዕናዮም ክቐትለክ ብላ ስለ ዝነበረ ቀፃሊ ቀትለክ ዝብል ዘረባታት እውን ወይ ደውፃላ ዝነበረ ዘረባታት ኣብ መወዳእቱ በዚ ኢሎሞ ዘለዎ ማለት እዩ እንድሕር ንሱ ኮይኑ እንድሕር ተረኺቡ ክሳብ ሕጂ ጥርጡር እንዲ ዝበሃል ዘሎ ብኸመይ እዮም ዝኸድዎ ዞም ዓዲ
ካብ ዜሮ ተበጊሶም ከዓ ስቂሎም ካብ ኢትዮጵያ ይምጥቆን እዮም እነሱ ኮይኑ ታ ዝበላ ቃል ተግቢሩ ኣሎ ማለት ታ ቀትለኪ ዝብላ ዝነበረ ማለት ብዝኾነ ነቶም تا ጉዳይ ዘይትፈልጥዋ ዝነበርኩም ራህትና ክትከውን ትኽእል እቲ ኣካይዳ ናይዛ ጉዳይ ግን ኣብ ሃገረ ጀርመን ኣብ ዝቐረበ እዋን ዝተረኸበ ሽክና እዚ እውን ኣብ ዳስና ቲቪ ትማሊ ምሸት ዝወፀ እዩ ርእሲ ናይታ ብዘስካሕካሕ ኣገባብ ዝተቐተለት ኤርትራዊት ምዃኑ ከም ዝተረጋገፀ ሰብ መዚ ጀርመን ኣፍሊጦም ፖሊስ ከተማ ቦን ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መብርሂ እቲ ብ11 ሚያዝያ ዝተረኸበ ሽክና ብክኢላታት ናይ ዲኤንኤ መርመራ ከም ዝተገብረሎ ክሕብር እንከሎ ናይታ ቅድሚ ገለ እዋን ብዘስካሕካሕ ኣገባብ ዝተቐተለት ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ምዃኑ እውን ሓቢሩ ቅድሚ ዝርዝር እዚ ኣጋጢሙ ዘሎ ፍጻመ ምርኣይና حصير موعو علنا مسرت تغرنيا حدش دقهم بقليل مباطاوي قوانقا تغرنيا كتمهرلو اتخولو ابليكيشن ازي ابليكيشن وي متغبري كله فيدلات تغرنيا مسابنت قالن دمصن قمرا مالت مدمار مقدال مربحن ممقالن بتغرنيا قصرتات بتغرنيا النابا ساعات بتغرنيا كومون لعل كلتا ميت قالاتن بركز زبله داتا مهارو ززاناغعلو مصاوتي جيماتن دقهم بعلهم انتاي درجة بصيحم علو كتريلو اتخولو فتنتاتن كومون نكاهوت زمساسل داتا مهارو ززاناغع فولي ممهار زلوا خوينا اب اندرويد تليفونات اب بلاي ستور مسرت تغرنيا إلكم كتوردوا تخوليهم نزهلوكم حتى دما بزز سعب قصرتات بمنقد واتساب وي تيليجرام كترخبونا تخوليهم نابتي اقاطيمو زلو فصامه مسن سغر دما እቲ ፖሊስ ኣብ መግለጺኡ እቲ ብ11 ሚያዝያ ኣብ ምሕዳር ቨልደን ኦልፔ ኣብ ዝበሃል ቦታ ኣብ እዋን ወፈራ ጽርየት ኣብ ሓደ ዕሙር ኣግራብ ዝተረኸበ ሽክና ሰብ ናይታ ዝተቐተለት ነባሪት ቦን ዝኾነት ጓል 32 ዓመት ይኢሉ ፖሊስ በተወሰኺ እቲ ብትካል ፎርዘኒክ ሕክምና ዩኒቨርሲቲ ሆስፒታል ቦን ዝተኻየደ መርመራ ነቲ ጉዳይ ከም ዘረጋገጸን እቲ ጸብጻብ ድማ ንቤት ጽሕፈት ኣኽባሪ ሕጊ ቦን ተዋሂቡ ምህላውን እውን ሓቢሩ ኣሎ ምስ ተቐትለት በዝተሓዝ እቲ ኣብ ወጻኢ ሃገር ተታሒዙ ናብ ጀርመን ተሰጋጊ غير زتبهله مصامت نبر ودربعان حدن عمد طرطر دما اب ايثيوبيا اب تحت قيده كم زاتون بوغن منغست ايثيوبيا دما نجرمن يحلفكا كم زتوهبن اب زوان دما اب تحت قيده بوليس جرمن كم زلو تاغاليص يركب يخون نبر از مصامت نبر بزعبات استفصم جبن كسب حج زهابو رئيتو كم زيله مبره بوليس كتما بون يغلص ازي قدامي طرطر كوين زلو مصامت نبر جرمن بخمي اب تحت قوصر كتاتو بزملكات وصي اب زلو حبريتا دما أفلما ورحلكاتيت بمسرت بيت صحفت أخبر تحقي بون كومون متحقاس كفل قدايات وصاي جرمن زغربوا أب تحت غيدي كأتو ألو زبل طلبن نايمس غار طلبن ኢትዮጵያ ኣብ ሓጽር ግዜ ክትቀበሎ በመኽኣላ ነቲ ካብ ጀርመን ናብ ሃገራ ዝኣተወ ወድርብዓን ሓደን ዓመት ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ንጀርመን ይሕሊፋ ክትህቦ ከም ዝወሰነትን ብቐትለት ተጠርጢሩ ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝርከብ ይተሓቢሩ ዘሎ እታ ጓል 32 ዓመት ኤርትራዊት ኣደ ኣብ መፋርቅ 2025 ከም ዝተቐተለት ዝዝከር መጻምታ ድማ ኣብ ሓጺር እዋን ካብ ጀርመን ብምውፃእ ናብ ኢትዮጵያ ዝኸደ ኮይኑ ኣብ ኢትዮጵያ ከም ዝኸደ ዝፈለጡ ኣኽበርቲ ሕጊ ጀርመን ድማ بوغن بوليس إثيوبيا بتحت قيده كأتو دحر مقبارهم مس منغست إثيوبيا بمتحبار دما ناب جرمن كم سغاغر كم استغبرن زوان دما اب جرمن بتحت قيده كم زركبن يزقلاص نسو قداماي طرطر كوين يزلا زائر تراويت أدق أتلاتاز تراغاغصه زتقورصه يداوا اب درت صرغيا دحر مركاب هيو بتمسمر تزور زنبرت سبيتي ادما زينبر نغر دحر مرآيا نبوليس بمحبارا زتقورصه يداوا نايزا قداي ايرتراويت زترخبه اتي ود 3 ور حزب صح عشل ولادا دما اب افدغه حدا دبري اورثودكساويت بيته كريستيان اب عربيه حصانات تغاديفو كم صنحون يذكر بخمي ناب افدغه تدبر كم استوسدغن زاغيت زتفلط يلن زوانزي اتهصان ام معقب قلعو يله كم زله يغلاص مسموت نايت ايرتراويت قداي بزتحاز دما مركاب نايت شكنا ابز اوان اغلبو معكنا زينه هاجر رخيبو صنح خوينو مركاب نايت شكنا خان بيتسبتا قداي طراي زيكونه اخبر تحقون حدا معراف عاطيو اب لعلت الطرطور زغربو وكسي نمسرات اف دغ زخفت كخون تثبيت كم زغبر تغاليص الله ابزا حسابنا فلو بمغبر وتر تخافلتي حدش تمرتاوي ازناقعي اقرمن حصرت فيديوهات كتكونو بخبري نعدمكم تمكات خطر ازبل ግን كبرات تعذبتي ناب كالا استنخيد سمره مسنا بولين اب ناي مسدات انسي غلتا زبلا استاتوكيروم ابزاحبوم ገለ ሓፂር ናይ ክልተ ገለስ ክንስማዕ ኣገዳሲ ኮይኑ ስለ ዝረኸብኩ እየ እታ ጓል ብዘይ ድሌት አንተ ተዓሚፃ ዝብል ኣረ ሕጂ እውን
نحن سب مويا سزي كنا اتي كنرزارو ولص نحن اب قمت اريفنا را كنزارو ولدنا يا اجي ابزا اكاد زيا ثلاثه سبات يبزلو ثلاثه اكالات አሉና ንገልና استعمصت كوالن ستيت لا ادمه تكون ولا ادمه مالتي نزارب زلنا عماصلو እቲ በዘይ ድሌት ናብ ዝዓለም ንመጽእ ዘሎ ናጽላኻ እሻላለሁ ማለት እዩ ተራክ እጅዛ ጓል እዚኣ ክልተ ነገራት ይኽጋጥማ ማለት እዩ ድሮ ተዓሚጻላ ከቢድ ዝኾነ ናይ እምሮ ነውፅ ክፈጥረላ እዩ ብድሕሪኡ ንሓደ ወዲ ክትቀርቦ ዘሎ ተኽእሎሲ እዝግዮ መቸ ተራክ ካልኣይ ብድሕሪኡ ድሕሪ ምንጻል ዘለዎ ፀገምካ ክንገልፆ ፀኒሕና ከቢድ ናይ እምሮ ፀገም ንፈጥረለን ድሕሪ ምንጻል ሰብ ግን ኣይዛረበሉን ነዚ ተራክ ኣብ ከዓብየለ ጭንቀት እንዳኣትዋ እታ ሓንቲ እንኮ ክትረኽባ ትኽእል ትፈታሕ እንታይ ኣምሲልካ ሰመረ እዛ ዓመፃ ጉቡእ መቕፃዕቲ ክረክብ ከሎ ጥራይ that's only thing ታጓል አንስተይቲ ነቲ ቆልዓ ብድሌታ ይኹን ጌጋ እንዲና ንብል ዘለና ተዓመፅ ሰቡን ከይቃልሎ ነቲ ዝተዓመፀቶ እቲ ዕሸል ግን ናታ ስለዘይኮነ ክትምፅሎ ይትኽእል እታ ኣማራፂ ክትብልዋ ትኽእል እንታይ ኣምሲልካ ሰመረ ወይ ንኣዳፕሽን እንዳ ክትቦ ንዕብያ ቆልዑ ዳ ክትቦም ኣብ እንዳ ዘኽተማት ክትህቦ ማለት እንድሕር ኣዴት ደልዮ ትኾይና ንሳ ተረዲካል ኣብ ሓደ መሰረታዊ ባይታ መፂና ግን ምንጻል ጥንሲ ዝበሃል ሂወት ሰብ ምሕላፍ ማለት እዩ ሕጂ ንዓኻ ስለዘይ በፅሐካ ድዩ ጓልካ ስለዘይ በፅሓ ድዩ ገለ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ መሰረታዊ ነገር ኢና ንዛረብ ዘለና ኣንፎርቹኔትሊ ኣጋጢሙሎ ነዚ ሰብ ሲ ሕማቕ ገይርዋ ንሞት ተፈሪዱሎ እታ ሓንቲ ክትረኽባ ትኽእል ፍታሕ ንስያ ግን ይሕውያ ዶ ከምኡ ኮይኑ ንስኻ ኣይሓውን እዩ ዝኾነ ኮይኑ ምክንያቱ እዛ ዓለምናትና ሲ ኣይተዓምፅ ኢልካ ሰጠጦ ምዕማፅ ክቋርፅ ኣይክእልን ዘገርም ነገር ናትና ተፈጥሮ እንታይ መሲልካ ሰመረ አዳምን ሔዋንን ሲ ንቃየል ፈጢሮሞምሽ ካልኣይካ ኣቤል መጽ ትመበል ሳልሳይ ፍጡር ናይ ዓለም ሲ ነትመበል ራብዓይ ሰብ ቀቲሎ ካብ ብጎ ነፃ ጀሚራ ዛ ዓለም እዚኣ ንምባል ተረዲካ ሕጂ ከውላ ሓንቲ ነገር እስክንሃድም ኣይንፈልጥ መበል ሳልሳይ ኮይ ጀሚሩ በቃ ሁከት ብጣዕሚ ተረዲካ ሕጂ ንሕና ኣይተዓመፅ ኣይትቕተል ኣይተብል ገለ ክትል ኣይትኽእልኒ ኢኻ ኣፍኮርስ እቲ ጀኔሬሽን ወይን ከዓ እቲ ኮሚኒቲ ናትካ እናተለወጠ ስነ ኣእምሩ እንዳብላሕካ ክትከይድ ናይ ግድን እዩ ኣብ ኮነ ኢና ግን ንዛረብ ዘለና ዘይተደለየ ጥንሲ ካብ ተፈጥረ ግን ንሱ ጥራይ ዘይኮነ ወላ ገሊአን እውን ኣነ እኮ ስጋዊ ርክብ ከይትፍፅም ነረ ክጠንሲ ሓሰብኩ ነረ ወይ ስጋዊ ርክብ ክትፍፅም ኣይግበአክን እሞ ስጋዊ ርክብ ተፈጢምካ ምጥናስ ኣሎ ወላ ክትከላኸሎ ተደለኻ ናይ ግድ ተረዲካ ስለዚ እታ ቀንዲ ንሰብ ተካትዖ ነዚኣ ብዘድሌታ ተተዓሚፃ ብዘድሌታ ተተዓሚፃ እታ እንኮ ፍታሕ ዘላ እቲ ዝዓመፃ ጉቡእ መውፃዕቲ ክረክብ ከሎ ጥራይ ኦኬ خبرات عزبتي خالق نايزا حافت ناس كنغيد زنادينا زغبرو مچم ابز حلفه ازاراب نيرو ابز حلفه فيديوناون امطينا ينيرنا حساب لو منالبات زيرا اخمو تلخمون اب هيمباس انترتينمنت አለኩም ብዛዕባ ከሜላትን ቆልዑ ወልዳትን ጎለኳ ابز حلفه መግለጽ ነይሩ ካልእ ግን ጓሉ ኦቲዝም ስለ ዝኾነት ገዲፍዋ ገሌሎም ብዛሓፍትና ዘጋጠማ ብዛዕባ ናይ ወላዲ ኣገሌም ዝዛረቡ ዘሎ ማለት እዩ ኦኬ እዚ ኣብ ኤርትራ እዩ خبرات عزبتي ኣብዚ بعد أوروبا أنت يقعد ماله قال سكقولوا نعوز مثلون تماسال الفيديو يزلكم من يقول لكم نخيد دادي أبز خما بيعدم في طبها العدل اللابزي هو جبك وليدات أبتمقت كل تجزي عدي مية مس عدم كون قالي نسوقات تتأفأس نحنا خي خالق ولا دا عين كبر الكمبر نتقرنا خي إلهم تحقسون بحقوس كل تجزي بزنا يتمقتها مساوي إلهم ما بقى تقال حج ريواي فلت ريواي فلت كاب قدم بقى سقاب تمقت هطمي وانا عاملتي مس هطمع اخم مسكونس مسرايا هذا عندها تغير خير بوليسي فجأة حجر له بقى انتي بقى يفلطان هلوات يقولوا هلوات يقول اجي سمعي له خمس ولدت سمعوا سلو نجرم ولا بعلنا دويلنا له وليدا كو احجس هاي تصقم كان احنا كو ولا حنت نغراين بلكانينا حالي فيو حجنا بحقو مالتها انا هاون تصقازس الى خيكاي متى خفيل كام سنه توعى الكاس انتي بلكا لبما يكون زعشوا خنس ما خبري خايفلتن كلهم اخيناس خبيره نبلو قلنا بقى اي متنا نحن ها بقى نسزبنا نفسنا نحن واحد ما عند عنك من تسيل بعبي هو في لينا بها صقر عنك تصني حقنا سنكتي تخليري هو من حدا ما عالته متيلو انتي مخ مغبر الله حجي ولدا بصح مصي حاستا مخ غبر سبسي افت مجمري عدنات كعجز غير ويك مص يحرو غنسي حجي مصي ستا مو ولا حنتي ترغم زي يفطر نو بزلو يخيد مبرتا غبر حجي مصي الله يمديك زحل سلال مثال ما مريض ولا مثال ماما انت مثال الله حجي انت تاخذ طلع حجي بس انت تسرحن غوغو مو غوغو
نيت بتاع قجة عنك قجة سوا اوكي كبرات تعزبتي نمنتاي نامتينايو كالون حانتي اسراوي تزارو زلاخم ون حانتي ኢትዮጵያዊት በመሐረኛ ካብ ተዛረቦ ዘላ ምዝናይ ኦቲዝም ምታሓዝ ዘሎ ቪድዮ ይሕዘልኩም መጽ ዘለኹም ተወሳኺ ማለት እዩ ኣለኹም የጋጥም ይኹብራት ተዓዘብቱ ብዙሓት ኣለኹም ዝገብሩ ገለኳ ብግልጺ ከምዛ ዓይነት ቆልዓ ወልትኪ ዝብሉ ሰባት ኣለዉ ትጉድለት ግልጽ ኮይና ንዛረበሉ ታጓል ጉድለት ከም ዝገበረት ታጓል ናታ ጉድለት ምዃኑ ወይ ናታ ሓጢያት ዲ ዝሓስቦ ኮይኑ ወይ ገለ ኣይርዳእኒ ግን ከምዛ ዓይነት ቆልዓ ወልትኪ ሎም ኣብ ኣፈን ዝዛረብዎን ሰባት ኣለዉ ከምኡ ናብ ኮመንት ገለ ደቂ ኣንስትዮ ክፅዕፋ ትሪኢኻ ማለት እዩ ገለውን ከይተገጠሙ ብህደም ገይሮም ካብቲ ሓዳር ዝሃድሙ ኣለዉ ብዙሕ ነገር ኮምታት የጋጥም እዩ ብዙሓት ደቂ ኣንስትዮ ማለት ድሓን ሓደ መዓልቲ ከምኡ ኢለን ዝዛረባ ባዕለን ወፅአን ንዓይ ከም ቪድዮ ኣጋጢምን ዝብላውን ኣይሰኣናኒን ማለት እዩ እዘን ሕጂ ዝዛረባ ዘለዋ ኣምፅአን ዘለኹ ብዛዕባ ካልእ ዘጋጠመ ዝዛረባ እየን ብሓፈሻ ግን እቶም ከምኡ ዓይነት ሰባት ዘለኹም ትደኣ ኮንኩም ከምኡ ዓይነት ሰባት ትገብሩ ዘለኹም ነዚ ቪድዮ ትሰምዑ ትደኣ ኣለኹም ኮንኩም ጠቅላላ ጌጋ ምዃን ኢና ክንሕብር እንደሊ ማለት እዩ ተንደቂ ኣንስትዮ ከምኡ ዘጋጥመክን ከዓ ተስፋ ክትቆርፃ ከም ዘይብልክን እዩ ናይ ፅባሕ ዕድልክን ዘጋጥም ኣይፍለጥን እዩ ደቂ ክፅዋዕ ንግሆ እንታይ ዓይነት ዕጫ ሒዞም ልኩም መፁ እንታይ ዓይነት ዕድል ሒዞም ልኩም መፁ ኣይትፈልጥን ኢኺ ከቢድ እዩ ቀሊል ነገር ኣይኮነን ግን በቃ ምቅላስ እዩ ካልእ ፍታሕ የለን ኣብዛ ዓለም ክሳብ መጨረሻ ኢድካ ከይሃብካ እዩ ኩሉ ከዓ ካሓስ ኣለዎ ዘይከሓስብ ሲ የለን ክልተ ቆልዑ ወሊዱ ኦቲዝም ገለሉ ገዲፉ ዝኸይድ ተደኣ ኮይኑስ ክትከሓስ ሓደ መዓልት መቸም ስቂሉ ተበዲሉ ወይ በይኑ ሃለኽለኽ ኢሉ ዝነብር ሰብሲ የለን ንክልተ ቆልዑ ክትዕቢ ቀሊል ነገር ኣይኮነን በይንኻ ኮንካ ከቢድ ዋጋ እዩ ዘኸፍለካ ግን ፃማ ዘይብሉ ግዜ የለን ዋጋ ዘይብሉ ግዜ የለን ሓደ መዓልቲ ክትከሓሳ ኢኽን ናብቲ ካልእ ዘጋጥም ዘሎ ዛንታታት ንኺድ ናይ ኦቲዝም ካብ ቀደሙ በቃ ስጋብ ሓንቲ ዝፈልጣ ደሲ ኣጋጣሚ ሰብ ሓዳር ነይሮም እንዳነበሩ ከለዉ ተቀዳማይ ቆልዓ ምስ ተወልደ ኣጋጣሚ ስፔሻል ኒድ ኸውን ተቐቢሎሞ እንዳነበሩ ከለዉ ድሕሪ ቁሩብ ግዜ ከዓኒ ካልኣይ ቆልዓ ይውለድ ካልኣይ ቆልዓ ከዓ ስፔሻል ኒድ ኮይኑ ማለት እዩ ሶ እንዳነበሩ ከለዉ ላይክ ድሕሪ ቁሩብ ግዜ ሰብኣይ ጠባይ ቅይር ጅምር ሽዑ ኩሉ ነገር ገዲፉ ማለት እዩ ንብረቱ ጠራኒፉ ካብቲ ዝነበርዎ ሃገር ንኣሜሪካ ከይዱ ማለት እዩ ካናዳ እዮም ዝቕመጡ ነይሮም ንሱ ንኣሜሪካ ከይዱ ታደ ተቆልዓ ካልኣይ ቆልዓ ስፔሻል ኒድ ምዃኑ ብጣዕሚ ኣብ ከቢድ ጭንቀት እያ ነይራ ከም ኣደ ኮንካ ክልተ ቆልዓ ስፔሻል ኒድ ክትቅበል ብጣዕሚ ዝኸብደካ ርዱእ ነገር እዚ ሶ ኣብ ከምዚ ዓይነት ጭንቀት ከላ ንሱ ከዓኒ ኣይዕብነ ኢሉ ከይዱ ማለት እዩ ኢማጅን እንዳደ እዚኣ ኣብ ከመይ ዓይነት እሞሃ ኣብ ካናዳ ዋላ ሓደ ሰብ ኣብ ዘይብልካ ዋላ ሓደ ሰብ እንታይ ዝበሃል ዝሕግዘካ ኣብ ዘይብልካ ቦታ ከምዚ ዓይነት ሰብ ናተይ ዝበልካዮ እሞ ከዓ ካብኡ ዝወለድካ ናይ ካልኣይ ኮነ ናቱ ውላዱ ገዲፉ ከይድ ከሎ ዝስማዓካ ጥልመት ማዕርክ ክንደይ ከቢድ ምዃኑ ብኸመይ ከዓ ዝበዝሕ ግዜ ብዛዕባ ኣዴታት ክዘረብ ከሎ ብዛዕባ ሲንግል ማም ክዘረብ ከሎሲ ወላ ዘይኮንኩ ከለዎስ ግን በቃ ምሻሎ ሓደ ነገርሲ ምስ ኮንካዮ እንድሕር ዝስማዓካ ኮይኑ ሰባት ክዛረብሉ ከለዉ ላይክ ኣማራፂ የብልካን እያ ብዛዕባ ካዮም ዝዛረቡ ዘለዉ ብዛዕባ ሓደ ሰብ ክዝረብ ከሎ ብዛዕባኡ እንድሕር ትጣበቕ ኣለኻ ግን እስኻ ናይ ብሓቂ ሰብ ኢኻ ማለት እዩ ሶ ግድን ኣይኮነን ኣብ ነብስና ክበፅሓና ሓደ ነገር ክንዛረበሉ ግን ቅኑዕ እንተዘይኮይኑ ቅኑዕ ኣይኮነን እዚ ነገር እዚ ቅኑዕ ኣይኮነን ብዙሓት ዝተበደላ ብዙሓት እንዳለመንኦም ሓዳርካ ግበርና ተባህሉ ዝኸዱ ብፅጋቦም ብዙሓት እዮም ዘለዉ ንሰን ግን ስቲል ሓላፍነት ይዋፀው ኣለዋ ድቃስ ዘይብለን ኩሉ ነገር በቃ ኩሉ በይንኻ ኮንካ ትገብሮ ከለኻ ሲ እቲ ንክልተ ዝግባእ ሓላፍነት ሲ ኣብ ሓደ ሰብ በይኑ ክፀሮ ከሎ ማለት እዩ ሶ ነዚን ከምዚ ዓይነት ፂረን ዝኸዳ ዘለዋ ኣዴታት ሲ ምትብባዕ መጎስ ኩሉ ነገር ኩሉ ፅቡቕ ነገር እዩ ዝግበአን እምበር ሲንግል ማም ሓያም ገለ እንዳበልካ ፈቕዳ ኮመንት ዝግበር ዘሎ ብድዐ ምብጫው ገለገለ ድሕራይ ዋጋ ከየኽፍለና ንሕና ማለት እዩ ከም ህዝቢ ዋላቶም ከምኡ ትብሉ ሓደ ዋጋ ከየኽፍለና ብጣዕሚ ክንጥንቀቐሉ ግብአና እሳተን ካልክ ከምዛ ደኸርትት ኢላ ድዕበየታ ነዛ ጓላ ከምኡን ከዓ ሰንከርትት ኢለን ድቃስ የብለን ገለ የብለን ኢቨን ንሾፒንግ ክኸደ ከማንሲ ቆልዓ ድሕዘለን የብለን ማይ ከምፃ ወይ ፀባ ከምፃ ከማን ዝሕዘለን የብለን ግድን ነቶም ቆልዑ ጎቲተንኦም ክኸዳ ኣለዋ ሓደ ኣብ ኢደን ሓደ ኣብ እግረን ሒዘን ክኸዳ ኣለወን ሶ ንከምዚአን ዓይነት ኣደ ምዝራብ ንከምዚአን ዓይነት ኣደ ዘይድልን ነገር ምዝራብ ግፍዒ እዩ ብድዐ እዩ ከዓ ሁለተኛ ልጃቸው አውቲዝም እንዳለበት ሲያቅ አባት ጥሎ ጠፋ አውሮፓ ነው የሚኖሩት ኦኬ خبرات تعذبتي እዚኣ በኢትዮጵያ ያሪዋ በአምሐረኛ እዩ በቃ ኤውሮፓ እዮም ዝነብሩ ነይሮም በሐንሳብ
ንኺድ ንስማዕ ታዛንታ መጀመሪያ ልጃቸው ወልደው ያው እያሳደጉ እየኖሩ ነው። አንድ ቤት ነው የሚኖሩት። አልተጋቡም በሰርግ ምናምን በህጋዊ አይደሉም፣ ግን ያው አንድ ቤት ነው የሚኖሩት። ልጃቸው የመጀመሪያ ልጃቸው አውቲስም ነው። በጣም ፍቅር የሆነ ደስ የሚል ልጅ ነው አለች። አባቱን ይወዳል፣ እናቱን ይወዳል። እኛም ልጃችንን እየተንከባከብን 7 ዓመት ሞላው። ኦኬ بحقاو ቃል ኪዳን አይኮን ተመሪዖም ኣብ ሁሉ በሓሳብ ጥራኒፎም ዝነብሩ ነይሮም ተሓደ ቆልዓ ኦቲዝም ኮይኑ ክሳብ 7 ዓመት በቃ ብጣዕሚ ጽቡቕ ተቆልዓውን ኣቡኡ ፈቱ ገለ ብሕጥር ዝበለስ ነቲ ቆልዓ ተኸናኺኖም ጽቡቕ ክዕብይዎ ጀሚሮም 7ኛ ዓመት ላይ ሁለተኛ እርጉዝ ሆነች። ሁለተኛ ልጃቸውን ወለዱ። ካልያ ጊዜ ንፍጥር ኮይና ካልያ ቆልዓ ተወልዱ ሲል ነበርና ምን 3ኛ ዓመት ልጁ ሲሆን የሆነ አክቲቭ አይደለምና ምልክት ምናምን ሲያዩ ህክምና ይሄዳሉ። ልጁ ሁለተኛ ልጃቸውም ያው አውቲዝም እንዳለበት በህክምና የታወቀ ምናምን መጀመሪያ አዘንን ምናምን መቀበል ከብዶን ነበር። ከዛ ግን እኔ ልጆቼን በቃ መጀመሪያውንም እንደዛ ስለሆነ ፋይት አድርጌ ልጄ ማሳደግ ኦኬ ተኋላይ ቆልዓ ተወልዱ 3 ዓመት ምስ ገበረ ናብ ህክምና ከይዶም ኦቲዝም ከም ምዃኑ ቆልዓ ምስ ተፈልጠ ንሳ መጀመሪያ ሓሪቃ ዳሕር ግን በቃ ተቀቢላቶ ክልቲኦም ደቂ ጸገም የለን ከዕቢ እኽትብል ጀሚራ ማለት እዩ ጀመርን አለች። ከዛ ግን አባት ጸባዩ መቀየር ጀመረ። ይነጫነጫል በቃ በትንሽ ነገር አለ ኢሞሽናል ይሆናልና አክሰፕት ማድረግ አልቻለም። ሁለተኛ ልጁም እንደዛ መሆኑና ቤት ውስጥ ሰላም ጠፋ። እንጋጫለን ምናምን አለች። ልክ የኔን አይነት ጥፋት ያደርገዋል አለች። እንደዛም ሆኖ ግን አባት ጎበዝ ነው አለች። ስቲል ልጆቹን ቴክ ኬር ያደርጋል ምናምን ማድረግ ያለበትን ነገር ያደርግ ነበር። ስትመጣ አባት የለም፣ ሻንጣ የለም፣ እቃው የለም፣ ምንም ነገር የለም። በቃ ልክ አሁን ተማሳሊያ ይቋየው ይحرق ዝምልክት እንዲ ናይ ምህዳም ሰብ ካድም እንትኮይኑ ወይ ገለ ምኽኒት ደሊ ይቋየው ጸርጽርብል ዕብድ ብልብል ሽዑ ሃንደበት ካብ ገለ ስራሕ ወፂሓ ገዛ ምጽን ሰለት ሰብኣይ ሳንጡ የለ ገሊኡ የለ ገዛ ጠፊጽኒ ሀዲሙ ዶክተሮች አበድኩኝ አለች ምናምን። ከዛ ጀርመን ወንድም አለው ወንድሙና ኮንታክት አደረገች። ፋሚሊ ምናምን ታውቃለች። እሱ ኮንታክት አደረገቻቸው ምንም ነገር እንደማያውቁ በጣም ደነገጡ። በጣም ጥሩ ሰዎች ናቸው አለች። ጭራሽ እየደወሉ ምናምን ጭራሽ ከጀርመን እዚህ ድረስ ወንድምየው መጥቶ እንዳገዛትና ያ በቃ ሐው አብ ጀርመን አለው ወላ አህዋቲ ፈልጥኝም ተሐው ከይተረፈ ከይዶ ሐጊዝዋና አብራት የተወሰነ ቀን አርጉጎ ተመልሶ ያው ብንጠብቅ አባት ምን እንደበላ አይታወቅም። ከዛ ለሄዳ ያው ለዚህ ሀገር ተናገረች። ምንም ስልኩም ዝግ ነው። ምንም በቃ ፖሊስ ላረጋች ምንም ዋሽታ ሆኖ ቀረሰው ጠፊ ይሁሉ ሚሉክሳ ፖሊስ ምሕባር በጽሕና ቤት ፊላ ተሻኢላ ምሽክኔቲ 5ኛ ወር ላይ ቶዮት ቢሆን ደስ ይላችኋል። አሜሪካ ሁለት አውቲዝም ያ በቃ አሜሪካ ናይ ኮም ምዕቆብ ያ ኮይና خبرات تعذب ናይ ዝሃደሙ ካብ ሓዳሮም ምዕቆብ ኮይና ዝኻለ ከዓብ አሜሪካ ጽኒሕ ማለት እዩ ላቸው በጣም ጊዜ ከሚፈልጉ በጣም የአባቴ እናት ፍቅር የሚፈልጉ ቆንጆ የሆኑ ልጆቹን ትቶ አሜሪካ ገብቷል። ላይፍ ጀምሯል። በጣም የሚያሳዝነው ደግሞ አሜሪካ መሄዱ አይደለም። አሜሪካ ሄዶ ከአንድ ሴት ጋር ነው የሚኖረው። ያ ሕጂ አሜሪካ ሆይዱ ካልጓል ሒዙ በቃ ካልጓል መንባር ጀምሮ ካለ ሓዳር መስሪቱ ማለት እዩ። ይሄን ሲሰሙ እንደ ሰው ያሳዝናል፣ ያስለቅሳል፣ ያሳብዳል። እኔ እናንተ ብትሆኑ በሷ ቦታ ምንድነው የምታደርጉት? ያ ተጓል ያ ታሲያ እሱን ባል ሕጂ ወላ بعجز ولدن قلع انت عين قلعو كيفلتن زغفاون ولاد كخلو خديكو املاح ولاد زي بلو خون كترف خدكوي زي كولدون كخدكوي مش زولدن كفلت انت ام كخونو غرسي ولادون قطع خدكوي املاح زعما بزغانه خبرات تعذبتي بزيحه خمس سمع سبع ميدا وصيس لذي زارب او وصيس لذ غبرن بر بزيحه تسمع نيزنا يدنا قرب نقفيتاو نيريو مالتيسي نمنتاي نغوالاسكم تكبر قله اب تيك توك تريقهم نمنتاي نغوالاسي مسكال اسب كم تحضر تكبر نمنتاي غوالاس مسكال اسب كم دقس غوالاس فقدنيا ديا قله زبلا دق نستين يرن دق نستين كم قله زبلا يرن اذا حفتنا كنت مبرهي بالا نسمعيا زين ادخ حاسب كله سي اجي بزح سب كانس بزعبه هايمانوتن ባህልን ካብ ሃይማኖትን ባህልን ወፃኢ ከም ዝገበራ ገለ ያገርግር ነይሩ ብዙሕ ዝተሓጎሰ ነይሩ ኣነ ካብቲ ሃይማኖትን ባህልን ወፃኢ ዝርዮ ነታቋ ጓልሲ ውሕስሎ ነይሩ
مسؤوم كدقس دليت نيرو والو تتصطاو ركب صنعا وحس دخون نيرو سي حسابنا نيرو جنب عين هايمانوس كنت متوقفتن كلهم ناو امري تقداري مزمت نجر اب اوريد زفتره مع نفسها شومونتن بزعبا يهودان تأمارن زنجر تاريخ الله تأمارن يهودا سيت ودي يهودا خاني ود يعقوبي مالتي نجر جن تنبيت نيرو زرقي بتر منقصص كابي يهودا خمس ولا ست تنبيت نيرو مالتي قال نيرو سو تأمار سيتي ودني يهودا عير نزبهال ودي شدا سبيتو نيرا كنا أبكر مزجاب هير عير كفوس لازم نبر مزجاب هير كم زقطة لقينا نري تتأنقها بتأمار كم زي كون كحبر دلي أبز مالتي بالحجيرون خال أي ودو هبوا مالتي خال أي ودو خاني كاب تأمار ولار كلهم مؤس ولار كاب حو خطوة عسل زي دلي مس آخر خب كله تزارنا مدري في سونيرو بس غاز قابير تقطع قزيفوا حجو تتأجم كاب تأمار يكون مالتي سال سيلوم كساب سيلوم مودي كساب زكو بس خيدنا نداب بخيلوا سيلوم كن قبيزو خلو كن يهودا سلز فرحة قمتهم قدامو زموتون دك أي سيلومون كيموتن يلو سلز حسبنا تأمار كهوا عيك على المالشي تأمار كأسيلوم كم زقو بس سواء كخونا خمس خير الله جنت خلي الله كلا مرة تخيب الله كلا اختوتي تغنيها وكلا اخصول لا يتخنيها تبهلن هيمانو سنحيزوا الله مالتي بدحرزي يهودا نعلاقة خورج كله عمن قدي عمن زرا خوينات تتصنحمو مس يهودا تركز كاب يهودا خاطر تنس سو تأمار بزينو برطانيساته وهايلو خد قتل مالتي سلازنا بحماء ملأخت تلاقيه حماء خاطر قتل له أو جنيرو يهودا تزاد نسا تمساعد دكاسة سو أمزرا مسيلاته أمساعد كيسو جن بالحرزي كم تنفض مالتي ومسكر حجاز أنيحة مخنياتو أنبار بترن حجاز لتصنحت ناتو بزرتي عاتو خاو مخانو يهودا خاطر أمينو له مالتي إسا صادق سبيت مخانا مسكيو سلاز تريفا تأمار شو عندنا فارسن زاران زبوها المناطق العريضة مالتي بزخاء تزرقي بتر منقستي زتوها لولو كركب تخيل مالتي مخنياتو السي كاب زرقي يهودايو السي أبو داويت مالتي داوت كاب زرقي يهودايو يسوس كأود داوتينا نبلو مخنياتو خاب زرقي يهودا سلازو خلا سلازي يسوس تبتر منقست زتوها لا تسواس تجبرو لولار كاب زرقي تأمارن يهودان ترخيبو مالتي سو تمار كابت بحلن هايمانوس زاوج لا وصي اغيرا ነገር ግን ተባሃለ ላቃል ማለት ካብ መጀመሪያ ተጸገም ካብ ተማር ዘይኮነ ካብ ደቂ ይሁዳ ይኒሩ ስለዚህ እግዚአብሔር ቃን ሁሉም ቀዚፎ ማለት እዩ ስለዚህ እሱ ብሱር ዝሰርሕ አምላኽ እዩ እንታይ ከም ዝገብር ይፈልጥ እዩ ለካ እግዚአብሔር ንማህፀን ተማር ከም ዝባረኾም ተአምር ከም ዝገበረን ዘር በትር መንግስት ካብ አኸም ዝፈሪ ከም ዝገበረን ካብዞም ቆልዑ እዚኦም ተአምር ከም ዝገብር ርግፀኛ እየ ማለት እዩ ሶ ብዓይን ሃይማኖትን ባህልን ከወቕሳ አይደለኒ ኣቦና ይትበኽሩ ቆልዓ ከምቲ ዝሰማዕናዮ ሽሙ ክህበን አይደለየን ሰብ እውን ክፈልጥ አይደለን እዩ ስለዚ ኣዝዩ ኣደኒቕኒ ምክንያቱ ምስ ኣኽ ደቅስ ዘይኣበየሲ ንውላዱ ዝኸውን ስብ ንክህብ ግን ኣብዩ ሶ ንግዚኡ ምስጢር ክኸውነሉ ይኽእል እዩ ንግዚኡ ክሕበኣሉ ይኽእል እዩ ሓደ መዓልቲ ግን ውፅዋ ኣይተርፎን እቲ ብስውር ዝሰርሕ ኣምላኽ ሓደ መዓልቲ ከቃልዖ እዩ أنا أبغى بزحنا كبرات عذبتي نفسي سالسة استداري زلخو قداي ناي تمرتي زبلت نغيد غير قداي تبصر الله بس إنك تابس تحت زل أقوال زميز استي بزح سب زعبات تمرتي فيديو يسرح له رؤيته وهباله مجمع لكن تعفيل مهنا قدم جنزب فلات سبدو صريحه ولا سي فلات فلتت انت مالدي نوح عمتها تماهركا في دل سلس دردركا ورقة مسكر سلس حاسكا زدي فلتت ديجر لني بديجر تمرقة يلكي فلات يتبل انت لأهلي إذا فلتت زي كونه عولتي يزول عنه وحري حجي انت يكات عنا لوسكر عولتي أكل نعغز مثل في دل زقات أرسل رقي بالكلهم هذا أركل كبري هو مريض قال لي دم أخاها انت يصير استرخ بدأ يوهند زقويا قويا تبلزلها حدش ترخ بنقر يلا تينوزة تماهيركي تعبسي هاقواف سلازي لقن حدارك كبري مس سبهاد لاب عركي تراردين لنا مست دكتور ودو تراهبو اين مهين تبهالو صباح سنبت مصنع نبلو فينا بقى ود خما قعداغا هو نداد غزي خدي خد شيء زلخا ولاس اين نبرت كويني اسمع كزلو وا بابي اسكن عيطمتني
أنا كحريت قالك تابنا تسند زعبخاني كم ناس أيك نبر حريت زبالكاني أمو حريتي تكون اللي حريتي لك حريا غدون جنجن بعلي حريلك أوكي سلازس نتا أنا زنبرو هيوتس بعليك مرتلكي خاطر نزلها تسأجمي يقولون مغنياتو أب تحت فتاري أخبر ولادي خسلز هنا فتاري ولادي إن زخبره حمق لي تحضر نزاقولي أبس حصر جزي مصنع نقول منا حرج زاقولي جن قدم مصوم بالكاست ودنا عيمت تزرينس ملا حقوس مخنا الكاني يومبر ملا حقوس مخنا لنا بابلي وا تدخنكي ملو حقوس كخنا لنا لو حجن أنا يمو كمان مو بعيري كذا ما كنا نزار تسي زاقولي تسي كمي موت أني حكا زجزانا بحاني جن قرب انت على مسيلك حجي حادث مدخون سب كتردي ان حركون تسي برديت كزاربك ان حر اخوين عدل كتوديو يقبعك خمسه مالكي حجه طعم هاي درجات مرتها خندي هابتا درجات مرتها خندي درجات مرتي اب ايرترا خلخو اب تشعيك في القاريص ام كل هاجر وريده اوكي حج درجات مرتها خندي حج او يدل خص قافجي لذا سي تاشعي كفري نعيك معدني كلني كمي كيرا تزرار تلني مالتي حج حنصر اودن مو شعو تدل يكون نزا كريتسايز كتقبرن سلاز مصخه امخاخا سلاز يكون اذا كريتيزم ابراهام افورك سبتح شوختات بالدرفو حنت قطمن لخم ببالكم يعني سخا انت يزبل حبيركا كو حيال تغاديلكا منبر زروت مني بهكو سنيت امرت منبر ابي تدخمت سان فلطت ديو ويس ناي تحتنا حصرت كم زي تفلط مفلاطيو زعابي فلطتي زبل زعبتنا تشعاك فلس لزخونكا نعايك تمعدنا يتخيلني يا تبلو زلا اذا مالتاي مالتي بزعبه فيزيكس وي كيمستري يكون نزعل زلو بزعبه كوميونيكيشن مسبات سنولبونا خاني حدا حرساي كاب حدا اب امريكا اب هارفارد يونيفرسيتي استمر خولو خون مزررا مالت كوميونيكيشن مالت سنولبونا مالتي تماهيركاتهم صخه ما يكونن بتالنت زمصي تالنت عليكا تمرت توسخلو ابزل على درجات تبصح اذا حبتنا كن طغلالا تشعاي كفلسنا عاي كزاربنا يكلم انتي مالتها عديس نعيب زعبا كوميونيكيشن كتمهرني تخلينيا عبايس بزعبا كوميونيكيشن كتمهرني تخلينيا ابا حقوي نعاي كمهرني يكلني مخنياتو لعلي تمهرني تبلنا زلا ليش تي حفتي نعاي كتمهرني تخلينيا تمرتنا يونيفرسيتي حنت عوديه تتصنع من البال فاينانس تصنع تخون بزعبا حرشا كن افلط زبحالي بالكان حدا حرستاي لعلا بزعبا حرشا فلط بوليتيكا تمهر تخون لعلي بزعبا ميكانيكن ات ميكانيكس تمهر يتفلط حدا دكتور اوبريشن كغبر خل خون ماكينه خمي غيركا تعره مبرهات خمي اتو غنا يفلطني حنت عودي زنبب حفشاو فلطت زبال غنالو حفشاو فلطت مالت حبرتسبكا بهالخ هايمانوتكا اب كل نغرسي حفشاو زخونه بيزك زخونه فلطو مستمرت ولا حنت نغر يبلن دكتوريت زبوللو كمي غرما تحتاج زلو سب كردو زي كل مالتي اذا حبتنا هيجي مهرتي يا مش تبللا نساقن العلو ديوم قرو مخنياتو نساي ابدورو جوري دخترو دو زغبا نسو خرد حسبالو نساقن كومونيكيت غير اخترو دو غبا حجي دايو حدا مهور كل غزي كم تبرهام افورق زبولو فلما زيت فلت مهان كان مفلاتي تزعبي فلطت اب عالم بزح زيت فوت ነገር ከም ዘየሎ ተአምን አለካ አነ ምሁሪ በቃ ገለልካ ሓንቲ ዓውድ ተመሪቅካ ኣብ ዩኒቨርሲቲ ሓንቲ ዓውድ ስለ ዘንበብካ ተነፊሕካ ትመውተይ ለሃድም ድንቁርና ኸይ ኸተር ዘለኻ ምክንያቱ ዓለም ብዙሕ ጫፋት ይዘሎ ንሕና አብርሃም አፈወርቅ ነው ሓንቲ ደርፎ ቢልዋሎ ተሓደ ብንብረት ተሓደ ብፍልጠት ተሓደ ብጉልበት ተሳኒና ኣብ ናይ ፍቅርን ሰንሰለትሲ ነልማዓያ መሬት ይልካ ስለዚ በዓል አብርሃም አፈወርቂ ስለዘይ ፈልጥ ይኮንኩም ኢሎም ግን ዓለም በመጠን ዝፈለጥካያ ብዙሕ ነገር ከም ዘይትፈልጥ ዘለካ ዘይ እጂ ዝሓብትና ኣነ ርእየ ብልኩም ሲ ዝሓውና ዲለባ ምንሳ ምን ምሁር ይመስል ንሳያ ምህርት ምሽ ኣብ ደረጃ ወሪዳ ጌጋር ደካሎ ኢላ ከተረድኦ ምሽ ግባ ንሳ ግን ጃጅ ክትገብሮ ፈቲና ማለት እዩ ገለያ በቃ ነርስ ገለያ ትኸውን ኣብ ሓደ ዓውዲ ጥራያ ትፈልጥ ዓባያ ብዛዕባ ሕርፊ ክትምህራ ትኽእል ዓባያ ከመይ ጌርካ ዕውት ሓዳር ትመርሕ ክትምህራ ትኽእል ኣቦ ኣብ ዛዕባ ሕርሻ ክትምህራ ትኽእል ኣቦ ኣብ ዛዕባ ካልቸር ባህሊ ሃይማኖት
كان نجر كمهر أخل أبو حقوا مالتي كامنا إيش تحواتا غاني بزح نجر كتمهر تخل زجن تعبيت كاني تقدمها نور كتري زبال سلازة تعبيت نيولوا كل سب نناتو عدلات الله كل سب نناتو نهيوتهم وكرلو ما هاي مالتنا عين تاي مالتي مسلوكم سنو لبونا دي بلو كبرتات ناي سبات دي حلو كمتن السخو فقارن كخبرن زيدوليو اتيوم سبات كاخو فقارن كخبرن اللو ميلو دي امن بدعت هدولو أنا يلعل ستحتي دبل سب زي ما هاي منعي جيجار دي دولو ويكاتنسو زحسبو حسابات سلتزاربه ما هاي ما يكونن ويكفل سلديك وصره ما هاي ما يكونن ببزوح نجار ريزن يخا كفل خيك وصر كاتغورفو ابنتنا لوكم بعل الى موسك بتن احنا ننببو ويكا بتن سمعو بزوح كفلتات هاي وصرون جن سكسسفل دخونه هيوت نورو له جبرخت حفصنا اوشتهم مو سلامي تو يا درب شك نغرت له ثلاثه غزي نوشتي اتنفسي ندغخا ملسيو سبيتي نسبا يابغزا تحمق نخلهم سقط زحمقتهم كوين يسمع يبلو اودات راي ملس نبالنم سمعتكم دي اودات كيتبلاها سمعتكم دي اودات ذات مرتي تنكيفاكم دي اخي تبلاها جيغاس لزخوني تلوزلاس جيغاس لزخوني اذا حرق عدك نستي وزح اكمستات ملسس لزي تباي ስለዚ እዛ ሰብ እዚኣ ከዓ እቲአን ምሁራት ዝብላ ፌሚኒስቲን ዝኣምና እንደ ቁርብ ልቦና ዘለውን ኩሉ ግዜ ተሕት ከብለኻ ዝደልያ ሰቕበል ኣይትዛረብ ብንብል በዓል እዚኣ ግን ክቐትለኻ ዝደልያ ከምዚ ብስክሪን ኮይና ሰቕበላታ ድሁል ገሌላ ትድህሎም ዘላ ካብኡ ሓሊፉ ብኣካል ትረኽቦ ነራ ግን መቕተለቶም ታሴ ወዲ ንዓ ሸይጣን ወዲ ንዛ ሰብ እዚኣ እቲ ዝኸፍአ ፍጥረት ኣብ ዓለም ودي نعاء تبدالي آلات حسبوها مبزحتي أن زي أنجن زماساسل اللون زماساسل النجار كقدامت علمي كاب سلاسل عليهم كلنا تخيل أيك حدار ولاد وي سبع عيسى زي بلنا بجزايا كم زي بالسبع بلنا ولا متلون كمان سبعة سبع زلوا تجزا مبزحتي إنك من السبع كنبراد لنا نبني كنبراد لنا تدعون السبع لنا نيو قرع لنا نيو قلب هالتين أتي رابعة كم مساس لنزغل كاب ناكال كارتشرز فتنان كال تعرض ديت زجبرا نبكال على زخرة كاب حبشة وص أي كارتشرز فتنان كم تبلي إحنا بهالتين نعطين بحيقة نبانا 5 دولار الرابعة حمشة كهيمانوت يبلنا ترى هاف اللجين إذا ناتنا هيمانوت أبنا لوني لازم بعد زين دك نستيرو كترسعوا زي بالكا زبنا شو أن أوالد بزحتين نزي إن سمعن حق مثلا دك نستيو معتين تحت أنا نفسي أنت تجبرني والكساب زك علينا ببحرق نقاومينا ببحر من مخانن كنرينا نازع سبزيا تاريخا انتايا كمية باكراوند نتاخذهم صينا بعد كساب شعوجن زي قالسي ناي فيمينيزم ناي كلمة لنا كم دين زبالة دك نستيو تزخف أنا كنا يدقت راي كونس ناي عدنا نخاتي كم أنت حساس بازلون ناب عدنا حزن أو نخات واي أو نهربت إحنا بجس society سدد كاب قلم جميريو like سبي سدديو إن كاب حدا سلطان أو حدا سلطان كايري بخمسة عين زتفح براد سب جد مودات هيبلون كوال دايد لانين سب كمرعير لانين حدا كجبراد نخلو نحنا كم حبشة value اللي أنا عمله لسنا يسامع عننا so تقالسي it's gonna be a long journey I don't know إسرع عام 3 عمد but زي إنجن common زرخ من هالي common نازع سب زي أخذ تاريخ زنتان probably أبقى الأسئلة سيفي. شو ما مساي تخفوا زي عقب. كله خبرة تعذبتنا يمرة حفتنا كل سبعة يكون حدا بزحات لو واحد تبعتيون قال له تبي الفيديو كجابزوكم. زي عقب. كنتي أودت له حدا رمز خبرو أنستم زخبرو دقم زخبرو صدرهم زخبرو بزحات كقالو. بزعبهم كان ده تزاربنا بزعبات خلوت ده تزاربنا بزعباتهم طبق قبر زقوبها مزراب كان يقديتاي نعم نجيتي في طراي زي كونه نعم كا و نفعته ودات كالونا جقان محوات كالونا
أنستم زخبروا جزءهم زخبروا دقهم زخبروا نفوعات بيزنس زسرحوا سرحهم دخوني الكها بزعبهم كا صبوك تزارب كان يقدني مو حمقوا كم حدا أرمينات كم حدا همزي كم حدا بحدا خلطة نحنا بتن حدا خلطة نتصرفوا زي أخلنا نحنا هاخم ونو نزل ناقشتو أوالد ترش كتسألهم يا ترش كتسألهم كي يقربوهم كريئهم كلهم حدا بك أخم أفرحت أبرسن كم أجر كني كم زي يقربوهم ولا نخي يقربوهم بتعم تو كم زيهم هجوماتهم كم زيهم يمكن برين واش يمكن نخم زي يقربوهم يفرحوا واي نمنتاي كم زفرحوا بك كم حدا توم معني حبش أودي سخن زلكا أرمينا يمكن نتناقشوا أوالد كم يمكن تقرص علينا لهم كم تحاسب علينا لهم كقرص أرجولا بترقصهم كم حدا أرمينا تجيرني ندوسدهم كم حدا رجومات كم حدا كندي حواتنا لو أنستون دخورو دقوم دخورو حدارم دخورو بزح نقرز قبرو ودات حواتنا ونقولو نعم نتايم درسعو بحاجة خلطة أو تينا لكن أشتو أولد بحج خمر عواز دليا بحج ديت كوتس عادي دليا بحج مساقتهم كنا براز دليا تسخات كل هيوات حليف كنون دي حرص اللي خنوه تأقاميلا هيوات حليف كنوه عاي تدليو تأقاميلا السخات كنس لزي دلي خنوهم قلنا عن نخي مرعاوهم نخي حزا مساقتهم مسحواتهم كنا نخي نبراز عاي تتأقامي كم زيون واي صبوقات اللو سنسر عدلهم اللو حدارهم زخبرو سدوهم زخبرو بزحات قالوا بزعبهم خنزارة لنا بالانس جيرنا خنزارة كلنا لنا نتنا أشتو أول أتفرح صبوقات سنسر عدلهم ودات اللو ريخن كم عينتي انتي بار جراندو أتني خن قربهم بلوبر أتفرح كم يبلكم تحرق يبلكم كم يبلكم حدا خلطي سأني كابوالي حدا خلطي سأناني كابودات حدا خلطي سأني سلازي نخلطيو مع رجيرنا نخلطيو أما عربينا خنكيدا لنا حراي زنا أشتو حواتيكا تسفا أي تقرأ حواتكن اللو تصبقات سنسر عدلهم قزم كتر مرتاح لهم تعين تودي لكن مريتكن أب تيك توك هيكون كنت تفالتهم وياكل أبينا بوتا خم تفالتهم فريتكن أبينا ديتي خم تفالتهم أبينا خم تودوهم ما نودوهم مهور ديو كام زجيرو دي أبيوتهم إلكن مرميتكن بزحات حواتكن اللو بزحات أخنا اللو حواتكن رأيا فتشة تمرعى وحازة مسأتهم قربة حري بحادة خلت خمز دابلكن نفس خنايتة تحتا نفس خنايتة بلا حري أيت كم زخم أريمين كون كن أيت فرحوا هراي أريمين يكون thank you doctor thank you هراي زي أخبرك كن دلي نفس خن أخبرها نفس خن فتوى نفس خن كستاي جبرة نحوات كنكا أيت صلوا هراي حواتي كندي قالو طعيات كندي قالو كم بعل دكتور كندي قالو مهورات كالي زيجا خمزين تقول لك تجاجي كم كالوت زيجام لك خماتمي ودتي لك خماتمي طعيات له حمقات له انديام كحمقات بس انديام كمان كنغركن حمقات بس سلازي ناب كالوت زيجا كايدينا كالوت زيجا نفعاتهم كالوت زيجا خمس دبل الكن اعتدال لخن تجاجيخن سبي ابتم كالوت زيجا سبات ابتم كالوت زيجا حمقات له طعيات له اتنات زيجا ها حمقات له طعيات له ترديكن ابرسخن كالوت زيجا بولوت اتيم يلكن برين واش يتقمطا كالوت زيجا بتعمي خمزي يلكن ابرسخن اي تقمطا كالوت زيجا انديالو اوليدم دربيو انستم زقطقطو دهارموس لزي زاربالو منبر دقطقطو لو دهارمو لو دبساچو لو زقفلو لو كما تم كالوت زيجاو تم دك عدكم سلازي اترسخن برين واش اي تسرحا نتناشتو امرؤن اي تبلاشواله اي تبلاشو امروخن كال زيجا طعياتهم هم زعين زيجا طعياتهم صعدو خمزيهم صلمت خمزيهم كالوت كمزيهم نو كوم زبحال نجر يله ترديكنا له كوم زبحال نجر يله اب كل حماق الله اب كله صبق الله كلها صبق الحماقات لزلو اسخاتكن امروخن تراي ناملاخ تصليا طعي سب كبك ناملاخ تصليا مؤزوز املاخ زفرح كبكن تصليا امبر هيك كستون كن حريزن حواتي كم حنتي
حافتخن مالتي أنا أنتي تمرعي زي قدس كم حنت عبي حافتخن إذا خلا بو كندلي أمرخنا يتبلشوا حري أمرخنا يتبلشوا سبوت كنا خبرة سبوت كن فتوى سبوت كنت أعززهم كم تي قال أملاك لكن أعززني لون دحر خيرو بعد الفلت دحر دا أنا نسخنا برايد اللي السخي كم زي هلون دحر كبرت تسألي أنت خيرو ناتكن قد أكون نمبر سألكن مسكال مسكال زي جاها يتوددرو مسكال زي جاها يتوددرو نمتى مسكال زي جاها يتوددرو مسيلك الساتون نقابلنت عدمي أم أبي محلفهم حنت غاتفلت هذا لكن عدمي توم قالوا زي جا أب عدوم تماهرهم أو إم زلوا تدلهم بزح عينت نهيوت مستنكر أحلفونهم مسجدل أحلفونهم ورقة هابونا لهم أحلفونهم إذا أتوم جن عدم نجار من جد خب بحر خمسيو أب بحر جيمت أتعدي زلوا ورقة حافتي ورقة مسحاتها تمرتخ مهاري بزح عينت مستنكر بزح عينت نابتي نودي إسراف جوروز جبوا أو ودي ثلاثة أو ودي ثلاثة حموشاني زي تجورو إذا أب قمت كانت توخن كلا كابي يمتيو كنا بدي مستنكري متيو أنتي يجيرو جيزيو أبي يحلفو جيزيو كسجر ورقة كمت نبتي كابز عدي كابز عدي كمل متيو بس ما تشعو أنتي يجيرو أو دك 4 يوم زي قارا خمس ديم دقورو دك 10 يوم زي قارا خمس ديم زقورو اسخاتكم جن كمزي ابي يوم نيرو كابي يوم متيو انتي مستنكر انتي قدل سجرو من متيو الزخاء بقمت كان كلنا يا خبرات تعذبتي كمزي زبلتيو قال عدل كرخينا دينا نحناسي كبا جميل كا زياده نخن مهار زياده نخن الدلادل قلسي عدل رخيبنا دينا بزح كرتت زبلنا سباتينا سلازي بزح قدلت كله في حداره في نبرقه قدنيو زي ملؤنت كله قدني بزخونه 50 قال عنده بحنساب غيرنا يسالنا سلطوليه كاتولني بلبي ازمسكن بروح معلتي فراي في تاتا بري خاط قبت هادين كم وي خاخي ساعات يابكا مع تاول خسادنا ايتال خاودنا هيمانتنا ليلوطنا ويلي وفيكم توبه لحم تقول تخادنكم ويخم كيدو كندينا يجي عدمي هاكم طاليان توليد السمانيا دي قلوتكم ساعتكم يقني منينا جو قلوتنا قلوتكم منيبو